تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 318. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، محمد موسوی و ناصر افتتاح شرکت دارند، قطعاتی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 318 تک‌نوازان.